فيه قصيدة بينك وبين واحد أنتم متخاصمين من أصحابك، صح ولا لا؟ أوه. عطنا إياها، وش قال فيها؟ قال يا عنوة الفرقة. يا سلام. ألا والغصب بان تفارقة في داخلي حرقة تشب النار من جور الفراق، واصبحت تتعقى وفيني عبت يا قطم الحقة، لا عادني وابقى حسب تجديد يا عز الرفاق، لابد من ملقى على درب السلا ولا الشقة، ومن معه حقه يجيه اليوم أو يوم التلاق. يا سلام. لي في السماء الزرقاء صفا منها ولي منها نقى، ولي من البرقة ونور الشمس وجناح البراق، مع أني كنت تعب مرهقة والغرب والشرقة أمامي ساق ملفوفة بساق. يا صاحب المسقى سقاك الله ما كفك سقى من كاسه الخلقة، سواء كان مر أو حلو المذاق لا عاد تتوقع، وتلبس عندنا ثوب التقى لو الدموع ترقى يا من ما عود لأصحاب النفاق. طلقت أنا الحمقى وبين الناس هو معبر نقا، يا طاير العنقات توكل فرقتك أكبر. أنا يا سلام، صح الله لسانك وعلى لسانك.